ورحمۃ اللہ وبرکاتہ۔ سنگت کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ مزاج بخیر؟ اے ساری سنگت ہے، بڑی پیاری سنگت ہے اور نیک سنگت ہے۔ ٻہوں اعلیٰ دوست، سیاݨے دوست اور محبت کرݨ والے دوست۔ تساں لائک کریسو، شیئر کریسو، کمنٹس کریسو۔ میں تہاݙا اپݨا ایاز اللہ مہدی، ٹھیک ہو نا؟ سارے بہت ہی پیارے ثنا خوان مصطفیٰ محمد بلال صاحب، سارے ہک محبوب دوست ہن، نماݨا صاحب، شاعر اہل سنت، بڑے اچھے رائٹر ہن۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم، اہل بیت علیہ السلام اور پاکاں دی شان بڑے محبت نال لکھدے ہن تے پڑھدے بھی بڑے محبت نال ہن۔ ساری نظر وچ او اللہ تبارک و تعالیٰ دے ولی ہن، ایندے کوئی شک نہیں۔ انہاں دے صاحبزادے ہن، بیٹے ہن، بڑا پیار کریندے، عزت کریندے، محمد بلال سئیں۔ اور سارے بہت ہی اعلیٰ دوست ہن، گائک ہن۔ خان صاحب حسین بخش خان مرحوم مغفور دے صاحبزادے لطافت علی خان صاحب، اور ایویں لیاقت علی خان صاحب ہن، بہت اعلیٰ گائک ہن، کلاسیکل، لیاقت علی خان صاحب آف کمالیہ۔ باقی نعت خوان حضرات ٻیٹھے ہن، بلال سئیں دے چھوٹے بھرا ٻیٹھے ہن۔ تے میں ایویں تعارف کرواواں چا تاکہ چہرے تہاݙے ذہن نشین تھی ونڄن۔ میرے واسطے اور انہاں واسطے دعا گو رہسو۔ اساں تہاݙے واسطے ہر ویلے دعا گو ہیں، سڄݨاں واسطے۔ جیڑھے جیڑھے فالوورز ہو، ݙیہدے ہو، میں تمام دا شکر گزار ہاں۔ کݙہیں اے نہ سوچے کرو کہ ایاز اللہ مہدی تہاکوں بھل ڳئے۔ ایویں نہیں تھی سڳدا۔ ٹھیک ہے نا جی؟ تہاݙیاں محبتاں ہن، ساکوں پر لڳے ودے ہن۔ ہیں سئیں؟ پرواز اچ ہیں۔ اللہ کرے تساں ہمیشہ پرواز اچ رہو۔ سئیں، السلام علیکم۔ آواز کڈھیسو ذرا۔ وعلیکم السلام۔ خیریت ہے، سݨا؟ واہ سئیں، الحمدللہ، اللہ کا کرم۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے سئیں مالک دا۔ تہاݙے ابا سئیں دا کیا ناں ہے؟ فدا حسین نماݨا۔ فدا حسین نماݨا۔ رحمت اللہ علیہ آکھو چا۔ رحمت اللہ۔ ہاں، بے شک۔ والدین توں اتے کوئی ولی نہیں۔ بالکل۔ ہاں، ٹھیک ہے نا جی، رحمت اللہ علیہ آکھیا کرو، اماں پاک رحمت اللہ علیہ، ابا سئیں رحمت اللہ علیہ۔ تساں شاعری لکھدے ہو؟ میں گھٹ ودھ سئیں۔ یعنی آپ صلی اللہ علیہ وسلم دی مدح سرائی ہووݨا تے چاہیدے کہ تہاݙے ابا سئیں بہت اعلیٰ۔ ہک نعت لکھی ولا بس۔ نہ۔ ٻی کینسل لکھیا، توں جھوٹ ٻول۔ حضور کرم فرمیسن، زیادہ۔ یا ولا زیادہ مرثیے لکھدوں یا ولا سیاسی ہوندے او لکھدوں۔ ہاں، صحیح، آخر زندگی ہے، جیڑھی جیڑھی چیز ضرورت ہے، او لکھ۔ نعت ہک لکھے میں، ہک لکھے نعت۔ ذکر اہل بیت زیادہ لکھیا کرو، ٹھیک ہے نا سئیں؟ ہاں، یہ چھوٹے بھائی ہیں۔ چاچو، کیسے ہیں آپ؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تہاݙا ناں کیا ہے؟ محمد عثمان نماݨا۔ محمد عثمان نماݨا، واہ واہ سئیں۔ بلال نماݨا، عثمان نماݨا۔ ہاں ہاں، میرا دل ہی آہدے کہ ایاز نماݨا آکھاں۔ ہاں ہاں، سبحان اللہ، اے بڑا پیارا ناں ہے سئیں۔ ہاں سئیں، تساں نعت خوانی کریندے ہو؟ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ حضرات، السلام علیکم۔ ذرا اچا الویسو۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تہاݙا ناں کیا ہے؟ صوفی فیض محمد فیض۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ، ثنا خوان مصطفیٰ صوفی فیض محمد فیض سئیں، ماشاءاللہ بڑی سریلی آواز دے مالک ہن سئیں، بڑا سوہݨا پڑھدن، کئی اسٹیجاں تے سݨی کھڑے ہیں، سبحان اللہ۔ بابا، میرا بابا، سبحان اللہ۔ حضرت۔ السلام علیکم۔ وعلیکم السلام، سب وعلیکم السلام بولو جتنے دیکھنے والے۔ حاجی خادم حسین خادم۔ واہ واہ تے واہ۔ میرے مٹھے پاک محبوب دے در دے نوکر غلام۔ حاجی خادم حسین خادم۔ ہاں، اے میں ذرا تہاکوں زیارت کراواں، اے ذرا لک صحیح نہیں پیا آندا۔ ہاں، تا پختون دے مڑا، حاجی خادم حسین خادم سائیں، پٹھان، ہمارے پٹھان ہے۔ آؤ، آؤ، ہاں۔ اللہ سئیں تیری حیاتی دراز۔ ہاں، تا کوم ځای، تا کوم ځای؟ زردہ راوڑا۔ تا کوم ځای؟ آپ کدھر رہتے ہو؟ آپ ادھر خان پہ رہ رہے ہیں۔ اچھا، اچھا، مہربانی۔ تہاݙی آواز سݨی جی، ݙاڈھی سوہݨا پڑھدے وے۔ آباد ہو اللہ۔ ہاں جی، مطلب سٹا مار کے میں سئیں دے شاعری سݨیندے وے۔ ہاں جی، ہتھ کھڑا کریندے۔ خدا دی قسم ہے، خدا یاد آوے۔ ہاں، چس آندی ہے، سبحان اللہ۔ اللہ پاک، ساݙے بزرگ وے، پیو ماء وے، دعا فرمائی کرو ساݙے واسطے۔ اساں تہاݙے واسطے دعا گو ہیں، ساݙا دل ٹھردے، خوش تھیندوں۔ بزرگاں کوں ݙیکھ کے خوش ہووݨا چاہیدا ہے۔ خان صاحب، تھوڑا آپ ادھر دیدار کروا دیں ہمارے دیکھنے والوں کو۔ ہاں جی، یہ لیاقت علی خان صاحب جی، استاد لیاقت علی خان صاحب، ساݙے بڑے پیارے دوست ہن جی۔ فتح علی خان صاحب، استاد فتح علی خان صاحب آف کمالیہ، بہت بڑے گائک ہن۔ ہائے ہائے۔ یار، دنیا فانی ہے، سڄݨ نکھڑ ڳن، دل روندے۔ کوئی نہیں رہیا، کہیں نہیں رہݨا۔ دعا کرینداں میں، تساں اپݨے سڄݨیں نال، سنگت نال، ویڑھے پاڑے، حاکم ہمسائے، اہل پردہ نال آباد و شاد رہو، ٻچے نال آباد و شاد رہو۔ تے ایویں انہاں دا اے بھرا ہے جناب خان صاحب، لیاقت علی خان صاحب، بڑا پیارا کلاسیکل انداز پڑھدے۔ جی، اے ساݙے دوست ہن جناب، محبوب دوست، زبردست شخصیت۔ میں انہاں دا بڑا مشکور ہاں، بڑی محبت کریندن اور بڑے سنجیدہ اور میچور شخصیت۔ خان صاحب گلوکار لطافت علی خان صاحب۔ سرکار، کجھ اپݨا پیغام سݨݨ آلے، ݙیکھݨ آلے کوں محبتاں دا پیغام۔ سلامت رکھے سئیں، محبتاں دا پیغام ہے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے سئیں۔ آمین۔ سارے دوستوں کوں آکھسوں بھئی اے ویڈیو کوں شیئر کرو، لائک کرو۔ مہربانی۔ تہاݙا کوئی گیت ہی ہے؟ جی ہاں سئیں۔ اچھا، یعنی سرائیکی گیت ہی آہدے وے؟ جی، جی، جی۔ اچھا، کوئی آیا ہوئے مارکیٹ اچ؟ ݙسیسو۔ جی، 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 جی۔ کیڑھا گیت ہے؟ وطناں تے عید نبھاویں ہا میرا چن پردیسی۔ وطناں تے عید نبھاویں ہا میرا چن پردیسی۔ اے کیڑھے چینل تے ہے؟ اے ہے سئیں وتا خیل پروڈکشن۔ وتا خیل پروڈکشن۔ اچھا، تہاݙا نمبر ہی تے ہوسی۔ جی، کہیں کوں گیت پسند آ ونڄے، کوئی اپݨی شادی خوشی تے سݙے۔ جی، جی، جی۔ نمبر تاں ݙسو چا میݙے ݙیکھݨ آلے۔ 0300۔ 0300۔ 3518538۔ 3518538۔ دوستو، تساں ساݙی سنگت ݙٹھی، محبت آلے لوک ݙٹھے۔ ݙیکھو، انہاں میکوں روک کے اسپیشلی چاہ دی دعوت کیتی ہے۔ تے وت ہیں سانگے کٹھے تھئے ہیں۔ اے 56 موری ہے جی، اے سامݨے 56 موری۔ اے امین آباد ہے، ضلع رحیم یار خان the hotel ہے۔ اے جناب بڑی زبردست خالص ݙودھ آلی چاہ، معیاری چاہ۔ ہاں۔ فی الحال سئیں اجازت چاہنا۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں سلامت تا قیامت رکھے سئیں۔ مہربانی۔ تہاݙا اپݨا ایاز اللہ مہدی۔ اپݨا خیال رکھیسو۔ اللہ حافظ۔ السلام علیکم۔